لیجنڈ گوشت کنیں کہ بلوچی زبان ءِ شاعری۔ ہاں۔ واجہ بشیر، نوں زند ءِ چو کہ ماہتاک بلوچی زند ءِ نام ءَ شما کہ 20 سال آئی پورا بوتاں، 21می سال انت۔ جی ہاں۔ انچو 10، 11 سال ما گوں لبزانک ءَ کار کرتا۔ آ ٹیم ءَ لبزانک ءِ تہا وات پہ وات ہمک تاک ءَ ہستیں واجہ ءِ شعر و شاعری چاپ بوتا۔ جی واجہ۔ او ما وانتا و دیستا۔ وہدے کہ ما زند کہ شروع کو آئی تو واجہ بشیر بیدار صاحب ءَ مدام مارا کنٹریبیوٹ کرتا وتی شاعری ءَ۔ او مرچاں تو ہستیں ماشاءاللہ ہستیں آن لائن تو گوشت کنے واٹس اپ ءَ یا کہ فیس بک ءَ آئی پیج ہستاں۔ نہ ایوک ءَ بلوچی شاعری بلکہ اردو شاعری ءَ ہم است انت کہ ہر کس وانت کنت۔ نوں ما تہ بیشن کہ ما تو گوں بلوچی زبان ءِ نامداریں شاعرے، بلے آئی اردو شاعری ہم باز شر ایں۔ تو بشیر صاحب ءَ منا یاد انت کہ مئے زند ءِ پینل انٹرویو، یک مزنیں سرجمیں انٹرویو کرتن، تاریخی انٹرویو ات۔ جی واجہ۔ آئی تہ منی گون ات واجہ ہستیں ڈاکٹر علی دوست بلوچ گون ات، غوث بخش صابر گون ات، انوں زندگ نہ انت، اللہ جنت الفردوس ءَ۔ آمین۔ او زند ءِ آ کارگس ءِ تہ، دفتر ءِ تہ من انٹرویو کرتگ کہ یک باز جوانیں کمپرہنسو انٹرویو ات کہ آ است انت ہر کس کہ واجہ بشیر بیدار صاحب ءِ بارو ءَ پٹ پول کنگ لوٹیت، آئی شاعری ءِ بارو ءَ، آئی زند ءِ بارو ءَ، تو آئی ءِ تہا آئی را باز مواد دست کپیت، ڈیٹیل ءَ بچن۔ غوث بخش صابر ہم باز نامی مردے گوں منی پینل ءَ گون ءَ۔ انچو ڈاکٹر علی دوست بلوچ ہم، اللہ زندگی بدنت، آ است ات، ما ہر سئے مردم نشتگ اتن، ڈیٹیل ءَ واجہ را انٹرویو کو ءُ ما زند ءِ تہ چاپ کو۔ پدا بشیر بیدار ءَ تو ہر چنکا بوانے کم ایں، تو ہر چنکا زیادہ وانے ترا ہمینکا زیادہ لذت دنت و ہمینکا وش بیتے۔ پدا مئے است ات زند ءِ، ماہتاک بلوچی زند ءِ ہما کہ استیں کمیٹی تو گوشت کنے کہ ہما ایڈیٹوریل بورڈ استیں، آئی تہ طاہر حکیم ہم گون ایں۔ ہاں۔ تو طاہر ءَ یک بلاہیں کارے کو۔ ہاں۔ آئی ءِ واجہ ءِ سرا ہرچنکا کہ آرٹیکل و نمشتانک استیں، چاپ و شنگ بوتگ اتنت، درائیں تاک، ماہتاک و ادا و ادا، آئی ءَ ایشاں جم کو۔ ہاں۔ تو آئرا درپشیت طلائیں بامسار ءِ ناما۔ آئی ءَ منا گو کہ من گو شیشی پہ ما دگہ خوش قسمتی چے، ما بلوچی لبزانکی دیوان ءِ نیمگ ءَ ایشرا چاپ کنیں۔ تو آئی ءَ یک مزنیں جوانیں محنتے کرتگ ات۔ تو آئرا ما یک شریں وڑیا شما ادارہ نیمگ ءَ چاپ؟ آؤ، بلوچی لبزانکی دیوان کوئٹہ آئرا یک شریں وڑیا چاپ کو۔ شما مطلب دیمدرائی بلائیں پروگرامے بو؟ وا استیں پریس کلب کوئٹہ ءَ آئی ءَ گوستگیں سالا بو۔ گوستگیں سالا بوتگ۔ گوستگیں سالا استیں آئی مزنیں دیمدرائی پروگرامے بو، سک رش ءَ۔ ہاں۔ او اے بارو استیں بازیں سنگت و واجہان آئی سرا نمشتانک وانت، بلکہ ہما نمشتانک ہم نوں وت یک کتابے بوتگ کرن، چو کہ آئی واجہ سرا استیں غلام فاروق ءَ باز نمشتہ کرتا، واجہ ابراہیم صاحب ءَ، واجہ داد صاحب ءَ وتی استیں نمشتانک وانت، انچو واجہ استیں رحیم مہر صاحب ءَ وانت، آئی بارہ وانت۔ و دگہ بازیں ورنا است اتنت، آئی سرا وانتنت و آوان ما زند ءِ تہا وہد پہ وہد چاپ کو۔ نوں ما انچو لگی کہ اگاں اے وت یک کتابے باں کہ ہما است یک کتاب کہ ما چاپ کرتا لبزانکی دیوان ءِ نیمگا، آئی سرا کہ ہما نمشتانک وانگ ءَ آ یک جتائیں کتابے باں۔ نوں من ترا بگوشیں کہ واجہ بشیر بیدار بی یا کہ مئے دومی استیں شاعر و قلمکاراں، اے شانی ما ہرچنکا قدر و قیمتا بکنن کم ایں، پرچے کہ اے وڑیں شاعر، اے وڑیں قلمکار و پیدا نہ بیتے۔ نوں مسئلہ و جنجال ایش انت کہ اگر دنیا ءِ دومی ملکاں تہ بروئے، خاص کر یورپا، اودا تی شاعر، قلمکار، آرٹسٹاں، ازمگراں، آ ہستیں تی سفیر زانگ باں۔ آ ہستی سوسائٹی ءِ چاگرد ءِ سیریں مردم زانگ باں واجہ دشتی۔ بلے ادا بدقسمتی ایش انت کہ مئے شاعریں، قلمکاریں، ہستے رائٹریں، آوان آ دلبڈی دئیگ بئیگ ءَ نہ انت، چونکہ سرکار ءِ نیمگ ءَ آوان ءَ دلبڈی برسیت ءُ آوانی کہ ہما کتاب انت، آ بایدیں وہد ءِ سرا چاپ بہ بنت، آوانی رائلٹی آوان ءَ دئیگ بہ بیت، بلکہ آوانی دارو درمان ءِ خاطرا، آوانی فیملی ءِ خاطرا، آوان ءَ بایدیں شریں جوانیں اسکالرشپ بہ باں یا پینشن ءِ نام بہ بی کہ آوان ءَ دئیگ بہ بی، آوان ءَ مالی مسئلہ ءِ ہچ ہستے، چونکہ ڈاکٹر مالک ءَ بلائیں رولے پلے کو۔ ڈاکٹر مالک ءَ اعلان کو، درستانی کتاب چاپ کو، درا ہر چنکا بلوچی، براہوئی، پشتو، ہزارگی، ایون اردو ءِ ہر کسی ہست اتنت، آئی ءَ چاپ کو، انچو آئی ءَ آوانی مالی مدد کو، آئی ءَ اعلان کو تی دورا کہ ہر کسی کتاب اگا ہستے آ زرے وجہ چاپ بوگن انت تو آئرا ما چاپ کنن۔ نو یہ ہمیں سوسائٹی ہستے کہ مئے نمائندہ، مئے سفیر ہمیشہ کہ مئے زبانا، مئے ہستیں لٹریچرا، مئے لبزانکا دیما بروک ہمیشہ کہ دنیا ءِ کنڈ کنڈا سر باں۔ تو منی اے ہستیں کہ ایشانی قدر و قیمت زیات زیات کنگ بہ بیت و ایشانا دلبڈی دئیگ بہ بیت و اے تنکہ شوتی دومی مسئلہ و جنجالیں یک کر بہ باں و صرف وتی ہما کریئیشن آئی بارہ و دلگوش بدینت تنکہ اے زیادہ زیادہ شاعری بکننت و آوانی کتاب چاپ و شنگ بہ باں۔ باز جوان، باز زبردست۔ زاناں بیگواہ نباں مہر ءِ تہار ماہیں شپاں، پمن استال گوشے لال ءِ گوریگ ءِ ہر لاس۔ جی شرپداراں، مجلس دیما روگا ایں، انچو کہ واجہ یار جان بادینی ءَ خوبصورتیں اندازے گوں لازم یا مروچی اے مئے وش بہتی ایں یا ہمے بلوچی ادب و زبان ایں کہ آ واجہانی ہستی ہستیں ان زندمان ایں۔ تو لازم اشانی شرپ و عزت دیگ مئے درستانی ذمہ داری ہستیں۔ ہمے وڑا سرکاری سطح ہم آہانی مدد و کمک المی انت۔ تو لازم عزت و شرپ ہم دیگی انت۔ یعنی کہ خدا نخواستہ کسی بیران بی گڑ پدا بنندے ما آئی ءَ بنازینیں، شرتر اش کہ زندگی ءَ۔